ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا صلوات اللہ وسلام۔ بی بی the عظمت تے صلوات پڑھو سارے حضرات، اللہم صل علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام۔ اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ میݙے پیو دے سفر دا جُگ چاچا۔ ہر گھر دا کوئی ہک ماݨ ہوندے۔ دعا منگی کرو، ماݨ دشمن دے نہ مکے۔ جیڑھا ہک ماݨ ہوندے نا، او پتہ نہیں کیندے کیندا سہارا ہوندے۔ ٻولو۔ سیداں دے ویڑھے دے ماݨ دا ناں ہیوی عباس۔ جݙاں فہرست بݨݨ لڳی ہے، مظلوم کربلا دی دھی چاچے دے کول آ کے رنی ہے۔ بی بی آہدی ہے، میݙے پیو دے سفر دا جُگ چاچا تے تحریر دا رنگ بدلا نہیں۔ بی بی آہدی ہے، لکھ پیو میݙے دیاں ݙو دھیاں اتے لڳدی کجھ صغریٰ۔ نوکر۔ میں بسم اللہ آکھاں سے۔ بی بی آہدی ہے، میݙے پیو دے سفر دا جُگ چاچا، تحریر دا رنگ بدلا نہیں۔ بی بی آہدی ہے، لکھ پیو میݙے دیاں ݙو دھیاں اتے لڳدی کجھ صغریٰ۔ نوکر سے، میں لکھ واری آکھاں سے۔ کمال ہے بھئی۔ بی بی آہدی ہے، میݙے پیو دے سفر دا جُگ چاچا، تحریر دا رنگ بدلا نہیں۔ بی بی آہدی ہے، لکھ پیو میݙے دیاں ݙو دھیاں اتے لڳدی کجھ۔ ہک بندہ آہدے، میں تاں منیساں جو میکوں فلاں بندہ آپ چا آکھے۔ ایویں ہوندے نا سئیں۔ اے ہک ہج ہوندی ہے بھئی فلاں بندہ میکوں آپ چا آکھے۔ بی بی آہدی ہے، میں راضی ہاں اپݨی قسمت تے، ہائے میکوں کہیں تے کوئی شکوہ نہیں۔ بی بی آہدی ہے، میں رہ پوساں، میکوں آکھے اکبر تیݙی وچ محمل دے۔ جی جی، میں نوکر سئیں، میں لکھ واری آکھاں۔ بی بی آہدی ہے، میں راضی ہاں اپݨی قسمت تے، وو میکوں کہیں تے کوئی شکوہ نہیں۔ بی بی آہدی ہے، میں رہ پوساں، میکوں آکھے اکبر تیݙی وچ محمل دے۔ جی بابا۔ ٹریا ویندے ویر زینب دا وطن کولوں، اڄ ملک عراق کنجیاں ݙتیاں۔ دھی صغریٰ کوں سید مسافر تاکے ولا کے ٹریا ویندے۔ چابیاں پتراں کوں ݙیویندیاں۔ ایویں نہیں ہوندا جی؟ میݙے امام، اچھا، وت چا آہداں۔ ٹریا ویندے ویر زینب دا وطن کولوں، اڄ ملک عراق کنجیاں ݙتیاں۔ دھی اجڑی کوں سید مسافر تاکے ولا کے۔ میݙا امام جݙاں دھی دے ہتھ تے چابی رکھی ہے، دھی جواب کیڑھا ݙتا ہے؟ بی بی آہدی ہے، میں بیمار سخت لاچار، کلیاں ہوسن پاک مزار۔ میں بیمار سخت لاچار، کلیاں ہوسن پاک مزار، بابا کلیاں ݙاڈھی رلیاں، کݙاں ولیاں سو ݙے وی تسلیاں، لگڑی حویلی دے وچ بابا مر ویساں اجڑی کرلا۔ اللہ تہاکوں وسدا رکھے، اللہ تہاکوں محفوظ رکھے۔ مولا زندگی کرے۔ بسم اللہ جی۔ میں حکم دی تعمیل اچ مجلس شروع آخر تھیوݨی ہے ایں وقت۔ مالک تہاݙے ٹرے قبول فرماوے، ذاکرین دی ڈیوٹی قبول ہووے۔ کریم اللہ تہاکوں کہیں دا محتاج۔ جتنے کوئی خرچ کریندا پئے، ایکوں امام حسین علیہ السلام آپ لکھدن۔ کریم کربلا اے خرچہ خود لکھدن۔ نجف دا ہک بانی ہے، جیں مجلس کرائی ہے، مجلس کرا کے جݙاں مجلس تھی ویندی ہے، بانی مطمئن تھی ویندے۔ لیکن آئندہ سال دی جیڑھی مجلس ہوندی ہے، اوندی ݙوجھے ݙینہہ ولا تیاری شروع تھی ویندی۔ ایویں ہوندے نا؟ جتنا ہک کوئی بندہ کر سڳدا ہے، ولا ٻئے سال دی تیاری شروع تھی ویندی۔ تے او جیڑھا بانی مجلس کرا کے رات کوں سمدا ہے، اوکوں ایویں لڳدا ہے بھئی میݙے سر توں کوئی وزن لہہ ڳئے۔ کیا خیال ہے؟ میں تہاݙے واسطے پڑھدا کھڑا بھائی۔ ایویں ہوندا نا جی، کیونکہ ساݙے سر تے ادھار ہے کریم کربلا دا۔ اے عزاداری ساݙے تے، اے اساں ہر حال کراوݨی ہے۔ کیا خیال ہے جی؟ ایندے بغیر ساݙا گزارا ہی کوئی نہیں۔ لیکن جیڑھے مظلوم کربلا دے احسان ہن ساݙے تے، اوندا بدلہ، میں ہک کتاب وچ پڑھے کہ مولا فرمیندن، جیڑھا بندہ اجر رسالت ݙیوݨا چاہندا ہے، مولا فرمیندن، اجر رسالت اے جو مجلس وچ آ کے میݙے بابے کوں رو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا آقا فرمیندن، اے اجر رسالت ہے۔ دین سکھاوݨ دا اے صلہ ݙیندا پئیں توں۔ اور ایندے چ ائمہ دا جیڑھا وی فرمان ہے، اوندے چ ہک فائدہ نہیں، فائدہ در فائدہ۔ پتہ نہیں کتنے فوائد ہن اوندے وچ۔ اے تاں ہے بھئی توں اجر رسالت ݙیندا ٻیٹھیں۔ اے تاں ہے ہی ہے۔ وت امام حسین دی مجلس وچ ٻیٹھیں، ہک ساہ دی قیمت نبی نہیں کر سڳدے۔ اے علیحدہ ہے۔ اڳوں جیڑھے توں نعرہ حیدری آہدیں، ایندا ختم قرآن دا ثواب ہے۔ چھیویں سرکار فرمیندن، ختم قرآن نہیں، کئی ختم۔ پت میݙا مولا پئے فرمیندن، کئی ختم ہی عام نہ، او جیڑھا میں چھیواں امام کراں۔ اے علیحدہ فائدہ ہے، ٻولو۔ ایویں سے جیڑھی ہنج آندی ہے کریم کربلا دے غم وچ، ایندی قیمت کوئی نہیں کر سڳدا۔ کتھائیں میکوں کائنات دی کہیں کتاب وچ ݙکھا چا جو کہیں بندے ہنج دی قیمت لائی ہووے۔ اڈھا سڈھا ہے، آئیڈیا ہے، اندازہ ہے۔ اندازہ وی ایہو ہے بھئی اتنا رووے جو مچھر دا پر پس، مچھر دا پر جیڑھا ݙسدا ہی نہیں، اوندے پسݨ دا کیا پتہ جی، اوندے واسطے کتنا پاݨی چاہیدا ہے۔ مچھر دا پر تر تھی ونڄے، جنت واجب ہے۔ اچھا، ولا اڳوں رووݨ دے میں اڳے عرض کیتا، رووݨ دیاں کئی قسماں ہن۔ بد نصیب ہے او اکھ جیڑھی حسین کوں نہیں روندی۔ لیکن اوندا مطلب اے نہیں کہ جیڑھا میݙے واری نہیں روندا، بد نصیب ہے۔ ذاکر دا مطلب اے نہیں ہوندا بھئی توں میݙے واری نہیں روندے ٻیٹھے، بد نصیب نہیں۔ جیڑھا اتھاں نہیں رو سڳدا، بعض اوقات ایویں ہوندا بندہ اتھاں نہیں رو سڳدا، گھر ونڄ کے رو پوندے۔ راہ تے ویندا پیا ہوندے، کوئی کیسٹ سݨدے چا، اتھاں رو پوندے۔ موبائل دے اتے کہیں ذاکر the clip سݨدے، اتھاں رو پوندے۔ اڄ اتھاں نہیں رونا، کل اتھاں جلسہ ہے، اتھاں رو پوندے۔ بد نصیب او اکھ ہے جیڑھی پوری زندگی شبیر کوں نہ رووے۔ جیڑھا جیویں ہݨ بے نماز دے متعلق ہے، تے جیڑھا تارک الصلاۃ، ݙو رکعت وی اگر کوئی پڑھی ودے تے کوئی گواہ ہوندا ہے، اوکوں تارک الصلاۃ کوئی نہیں آہدا۔ ہݨ تاں مولوی کاشے نہیں پچھدے ݙسیندے سے۔ اڳے مولوی جنازے تے کھڑ کے پچھدے ہن بھئی کوئی ہے جیڑھا ݙساوے نماز پڑھدا ہئی یا نہیں پڑھدا؟ جو اگر نہیں پڑھدا تاں میں جنازہ نہ پڑھدا۔ ہاں، ہݨ تاں مولوی پچھدے ہی نہیں نا۔ ہاں، تے جتھاں اڳوں زمیندار مویا پیا، اتھوں کون پچھدے؟ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ وڑی پناہ خیل میݙے دوست ہن، او ݙسیندے پئے ہن بھئی ہک بندہ آئے جنازہ پڑھݨ واسطے، تے اوں پچھیا بھئی کہ نماز پڑھدا ہئی؟ کہیں بندے گواہی نہیں ݙتی۔ او ولا اوں آکھیا سارے ٻہہ ونڄو جی، ولا اوں آکھیا ہاں بھئی کہیں ݙٹھا ہے؟ انہاں آکھیا نہیں۔ اوں آکھیا میں پڑھدا ہی نہ، تھیندا ہی نہیں۔ او لڳا ڳئے۔ اس آکھیا تے اوندا رزلٹ اے نکلے کہ اوں جنازے دے بعد کافی لوگ نمازی تھی ڳئے۔ اصل وچ اساں ہک ٻئے دے ڳاٹے فٹ ہیں۔ جیڑھا بندہ کہیں دی مخالفت وچ زندگی گزریندے، او کݙاں محنت نہیں کر سڳدا۔ او اپݨا عقل اتھے اوندی مخالفت وچ اوندا کھپدا رہندا ہے، ٹائم اݙے ہی ضائع تھیندا رہندا ہے، محنت والے پاسے ویندا ہی نہیں۔ توجہ ہے یا نہیں؟ اے جو اتنی مخلوق کھڑی ہے، انہاں دے وچ ہک بندے آکھیا، ہاں ہاں، ہک دفعہ ڳئے ہاسے اساں ملتان، تے اسٹیشن والی مسیت وچ سویرے والی نماز میں نال کٹھے ݙو رکعت پڑھی ہئی۔ پتہ نہیں، تارک الصلاۃ تاں نہیں نا۔ کیا خیال ہے؟ بھاویں ݙو رکعت دی مل ونڄے، تارک الصلاۃ نہیں ہوندا۔ تارک الصلاۃ او ہوندے جیڑھا نماز پڑھے ہی نہیں پوری زندگی تے نماز دا قائل ہی نہ ہووے۔ آکھے نماز کیشے ہوندی ہے، نعوذ باللہ۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ قضا والا تارک الصلاۃ نہیں ہوندا۔ قضا والا تارک الصلاۃ ہووے تے وت پیسے کیوں گھندن مولوی جو اتنے سالاں دی پڑھ ݙیو تے اتنے سالاں دی؟ ایویں ہوندے یا نہیں؟ انتظار ختم۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے۔ بھئی، عزادار جیڑھا ہے، او اڄ نہیں تاں کل۔ اڳوں جیڑھا کجھ میں پڑھے کتاب وچ، رووݨ دی جیڑھیاں قسماں ہن، اوندے چوں کوئی مومن بچ ہی نہیں سڳدا۔ کہیں نہ کہیں حوالے نال او گریہے چ۔ ست قسماں لکھیاں نے رووݨ دی، بس ہک مکیندا پیا۔ ست قسماں رووݨ دیاں۔ اے ٹھنڈی آہ بھرݨی وی رووݨ ہے۔ ہݨ جیڑھا ٹھنڈی آہ کون نہیں بھریندا؟ اچھا، اے جیڑھی ہائے آہدے ہیں، اچھا، کئی بندے ٹھنڈی آہ بھر کے ہائے آہدے ہیں، ہائے ہائے، اے ہائے ہیوی حسین واسطے۔ اے بندے کوں پتہ کونی ہوندا کاشے دا، اے سر جتنے ہن نا سر، توجہ ہے؟ اے جتنے سر ہن، انہاں سراں کوں تاں ٻیا ہر کوئی تاں نہیں ڄاݨدا، سراں آلے ڄاݨدے۔ سر دے وچ یا دشمن اہل بیت تے لعنت ہے یا انہاں دے غم وچ ہائے۔ ہائے، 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 ہائے۔ بالکل ہی نا، بالکل ہی۔ مصائب والا سر جݙیں کول ہوسی، اوندے وچ ہائے ہوسی۔ ہائے ہوسی۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ اے جی ذاکر چھڑی سر لئی کھڑے تے مومن روندے پئن۔ کیویں روندے پئن؟ اوندے چ ہائے جو ہے، چھڑی سر کیویں؟ اگر سر چ ہائے ہے تاں اوندے وچ حسین ہے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اے ٹھنڈی آہ بھرݨی ایکوں رووݨ اچ ڳݨے۔ اے ہائے کرݨا ایکوں رووݨ اچ ڳݨے۔ مونجھا چہرہ بݨا گھنݨا۔ ایکوں رووݨ اچ۔ ایویں ہنجوں تر آون تے ٻاہر نہ آون، ایکوں رووݨ اچ ڳݨے۔ ہنج لڑھ پووے، ایکوں رووݨ اچ ڳݨیندے۔ او آہدن آخری جیڑھا گریہ ہے، او اے ہے جو اتھوں کٹھیاں لڑھن، اے اتھوں کٹھیاں تھی کے ڈھاون۔ اے ہے گریے دی آخری منزل۔ توجہ ہے؟ تے رووݨ والے تاں بڑے بڑے رووݨ والے ہن۔ پاݨی کیا، خون رووݨ والے وی۔ پاݨی والا کیا آکھ سڳدا ہے جو میں کتنا رناں؟ خون والا 40 سال دے بعد پیا آہدے میں حق ادا نہیں کیتا۔ اساں کیویں کر سڳدے ہیں؟ ٻولو۔ نہیں کر سڳدے۔ بس اتنا ہے، کوشش کیتی کر، مجلس اچ آیا کر، مجلس اچ نہ ہی روویں، گھر رنا کر۔ ہݨ تاں موبائل تہاݙی مٹھ اچ ہے، جیڑھا ذاکر تیکوں چنڳا لڳدا ہے، اوندے کوں کلپ بݨا گھن مصائب دے۔ رو سمدے ویلے، رو کے ستا کر غریب دے غم اچ۔ رو کے سمسیں، وت تیݙے خواب ہی ٻئے ہوسن۔ بے شک، بے شک۔ دھمی نہ لٹسیں، کریم کربلا دے ݙکھاں چ رو کے کم تے ونڄیں، کتھائیں ناکامی نہ تھیسی آ۔ کہیں دے اڳوں ہتھ نہ ودھاوݨا پوسی آ۔ ٻولو۔ جیڑھا میں ݙوہڑا پڑھے تہاکوں یاد ہے، بزرگاں دے ویݨ پڑھے، انتظار مکا ݙیندا سئیں۔ تے صدقے تھیواں، میں ایں واسطے شروع کیتے، اڳے میں کئی دفعہ آکھ چکاں جو ابتدا دے وچ یا وݙی سیݨ دا مضمون پڑھو مصائب، یا تیاری پڑھو۔ تو بزرگ آہدے ہن بھئی، ایندے سارا ݙینہہ مجلس ٹھیک رہندی۔ مجلس ٹھیک رہوݨ توں مراد اے ہے کہ او مجلس میݙے ہاں تے تاں نہیں پوندی جو مجلس تھیوے تے گریہ نہ تھیوے۔ مجلس ہوندی او ہے جیندے وچ بندہ رڄ کے رو گھنے۔ ٻولو۔ اور دنیا دے کہیں غم وچ روویں تیݙے سر کوں درد پوسی، طبیعت بوجھل تھیسی۔ مظلوم دے غم وچ نہ روویں تاں تیݙی طبیعت بوجھل تھیسی۔ رو گھنیں تاں توں ٹھیک تھی ویسیں۔ ٻولو۔ اے ݙکھاں دا علاج ہے۔ اے او رووݨ ہے جیندے واسطے بھیݨ سکدی ڳئی۔ میں صدقے تھی پواں۔ غیرت آلیاں، جݙاں ݙوہیں بھرا ٹرن نا، میں صدقے تھی پواں۔ ݙوہیں بھرا ٹرن تے دربار دے دروازے تے ہن، ولید دی کچہری چ۔ میݙے امام آہدے، تساں سارے کھڑ ونڄو، میں وعدہ کیتے۔ امام دا وعدہ، پاݨی کوں بھا لڳ سڳدی ہے، امام دا وعدہ غلط نہیں ہو سڳدا۔ میں وینداں، میں وعدہ کیتے جو بھرا بھتیجا نال کوئی نہ ہوسی۔ اتھیں چار ویݨ بس۔ سارے تاں چپ کر ڳئے، علماں آلا اڳاں ودھ کے آہدے، میں بھرا تاں نہ ہاں۔ میں تاں نوکر ہاں تیݙا۔ بھراواں کوں نہ ݙے، نوکراں کوں تاں گھن ونڄ۔ میݙا مولا فرمیندے، اے تاں تیݙی وفا ہے، زمانہ تاں ڄاݨدے توں علی دا پتر ہیں۔ ہاں مولا، اے ڳالھ وی ٹھیک ہے۔ فرمیندے، توں رک ونڄ، اے دروازہ خیبر توں بھاری نہیں۔ اتھائیں میں ہک جملہ آہدا رہناں، بھراواں دا اعتبار ہابیل قابیل ختم کر ݙتا۔ اوندے بعد یوسف دے بھراواں ہی حد مکا ݙتی۔ انہاں بھراواں دا یقین مکا ݙتا۔ بھراواں دے رشتے کوں بحال کیتے میݙے علماں والے۔ علماں والے دے بعد وت ہر کہیں کے بھرا بھرا ہوندے۔ ٻولو۔ کیوں کݙاہیں نیس آکھی؟ امام دی زبان اچوں نکلے ہوئے جملے کوں تقدیر سمجھیندا ہئی عباس۔ ویسے وی امام دے فرمان تے کیوں آکھݨا جرم ہے۔ تے مولا عباس بہتر ڄاݨدے۔ ٻولو۔ غیرت آلے دروازے تے کھڑ ڳئے، میݙا امام آہدے اگر کوئی مشکل بݨی، میں نعرۂ تکبیر آکھساں۔ علماں والا در تے کھڑ ڳئے، سارے ہاشمی کھڑ ڳئے، میݙا امام اندر ہن، کرسی تے ٻہہ ڳئے۔ ڳلاں ساریاں تہاݙیاں سݨی ہوئیاں نے۔ ایں آکھے میݙے ہتھ تے ہتھ رکھ۔ کریم کربلا ایویں ہتھ ودھا کے آہدن، ایہو ہتھ تیݙے ہتھ تے رکھاں؟ ایکوں عام سمجھئی؟ 1,24,000 پیغمبر دی محنت ہیوی ہتھ اچ۔ اے سر کٹاوݨا سوکھا ہے، ہتھ تے ہتھ رکھݨا اوکھا ہے۔ ایں کوئی اشارہ کیتا ہے، شبیر دے چوگردوں تلواراں چمکین۔ بس مظلوم کربلا اچی آواز نال نہیں آکھا، اللہ اکبر، ایویں نہیں، ہولے ہولے نہیں آکھا، اللہ اکبر۔ جیویں ٹھنڈی آہ نال، جیویں میں آہدا پیاں گریہ دی قسم ہے، ٹھنڈی آہ بھر کے ایویں ہولے ہولے امام حسین آکھے نا، اللہ اکبر۔ شبیر دے ہونٹاں دی حرکت کوں سمجھݨ آلا غازی۔ ایویں لڳدا ہئی جو دروازے تے بجلی کڑکی ہے۔ دروازے دے ݙو ٹکڑے تھئن تے علی دا شیر ایویں ہے جیویں سویرے کوں سورج طلوع تھیندے نا، ایویں چہرہ سرخ ہے تے لفظ اوئے آکھے میݙے علماں والے، ساہ سک ڳئے نر کہندے۔ اے علم کتاباں پڑھ کے جیڑھے ݙیہدن تہاکوں پتہ ہے، اے علماں والے دے سامݨے کھڑووݨ دی لوگاں دی جیڑھی کیفیت ہئی نا، کتاباں نے لکھی ہے بھئی علماں والے دی، اے پہلی پہلی جیڑھا بندہ کھڑوتا ہوئے علماں والے دے سامݨے، او کݙاں اکھ چا کے نہیں ݙیکھ سڳدا۔ علماں والے دے سامݨے بھاویں 9 لکھ ہی کھڑا ہویا، ایں کر کے کھڑا ہوندا۔ تے ایویں علماں والا نکلے تے آکھے نا، کون ہے جیں میݙے سردار تے ہتھ چائے؟ ایویں ڳل کیتی نے تے ساراں دے سر جھک ڳئے۔ کریم کربلا اڳاں ودھے۔ ایویں مظلوم کربلا اڳاں ودھن۔ ای نہیں آکھا، ایویں سینے تے ہتھ رکھ کے تے شبیر کوئی پچھاں ہٹے ہوئے لڳا، لڳا نہیں۔ سینے تے ہتھ رکھا ہوئے۔ تے وت کئی قدم حسین کوں پچھاں ہٹݨا پئے ڳیا ہووے۔ پچھاں ہٹݨ دا مطلب اے ہوندے جو پرلا رکے نہیں تاں۔ میں تہاکوں رکیندا پیاں تے توں میکوں پچھاں ہٹݨا پوندے، ایندا مطلب تساں نہیں وے رکدے۔ نہیں۔ ساݙے کول پڑھݨ دے لفظاں دی غلطی تھی ویندی ہے، تلفظ دی غلطی تھی ویندی۔ امام حسین علیہ السلام جݙاں عباس کوں روکݨا ہووے ہا، ݙوہیں ہتھ سینے تے نہ رکھدے، ہک ہتھ وی نہ رکھدے۔ صرف ایہا ہکا ڳالھ آہدے ہن، میں غریب ہاں۔ ہنجوں ڈھے پووے نا تے آکھیا، غریب کیوں سݙیندے؟ میں جو نوکر ہاں۔ جئیں بندے دی دید میݙے پاسے، مظلوم کربلا اوکھے ٹرن، میݙا امام آہدے، وعدہ ہے میں ٹر ویساں۔ اے آہدن، اڄ ٹرو، رعایا آہدی ہے، اڄ ٹرو۔ میݙے امام آہدے، اڄ ٹر ویساں۔ جتنے بندے روندے پئے ہو، بس اتھوں نکلن۔ اتنے تک میں پہلی مجلس جناب عبداللہ بن جعفر طیار تے پڑھدا ہوندا ہمیشہ۔ محرم دی پہلی مجلس انہاں تے پڑھدا، فضائل وی، مصائب وی۔ اتنے تک جناب عبداللہ بیمار کوئی نہ۔ اتنے تک سارے ہاشمی نال ہن۔ مولا عباس، اے ہݨ جݙاں وعدہ کر کے ٻاہر نکلن، ہݨ تاں تساں مولا دیاں ڳالھیں سݨ کے روندے ہو، تے جیڑھے حسین مولا کوں روندا ݙیہدے ودے ہن۔ تے انہاں دے وچ علماں آلی ہئی۔ میکوں مولا دی قسم ہے، ہر کوئی تاں اپݨی کیفیت وچ ودا روندا ہئی۔ ہکو علماں آلی جیڑھا ہک ہک دو ویندا ہئی، بے چینی دی حالت وچ۔ ہک ہک دو ونڄ کے آہدا ہئی، میں نوکر ہاں، تساں پچھ ݙیو نا کیوں روندے؟ ہک واری میکوں ݙسن تاں سہی۔ غیرت آلیاں، سارے اے ہک ٻئے نال ڳلاں ودے کریندن۔ ایں ٹائم جیں سب توں پہلے پچھݨ دی جرات کیتی ہے، او ہے جناب عبداللہ بن جعفر طیار۔ اتنے تک ٹھیک ہیں، کوئی بیمار کوئی نہ۔ ایویں قریب آ کے نا، امام، میݙے ݙیکھیں چن، مکیندا پیاں بھائی۔ اصلوں تھوڑا پڑھاں، وت ناراض تھی ونڄو۔ پہلے پہلے جیں پچھݨ دی جرات کیتی ہے، ایکوں جناب عبداللہ بن جعفر طیار وی رئیس عرب ہے۔ اور انہاں کوں حضور دی دعا ہے۔ حضور نے چند درہم دی مٹھ اچ پا کے او دعا فرمائی ہے کہ میں محمد پیا آہداں، توں رئیس عرب ہوسیں۔ اور عرب دا پہلا رئیس عرب ہے جیڑھا 11 سالاں چ رئیس عرب ہے۔ 11 سالاں دا ٻال رئیس عرب کیݙا سوہݨا لڳدا ہوسی۔ ٻولو، ایویں؟ ہݨ ایہ میں ایندی تشریح ولا ایں جملے دی کیتی ہے جو اڳلا ویݨ پیا کریندے، تہاݙے ذہن اچ آ ونڄے جو خود رئیس عرب ہن نا، تے وت ایویں قریب آ کے، امام حسین دے قریب آ کے تے پہلی ڳالھ کیتی، مولا اساں کوئی غریب ہیں؟ میݙا امام آہدے توں رئیس ہیں، میں غریب ہاں۔ میݙا امام آہدے توں امیر ہیں، میں غریب ہاں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بسم اللہ۔ میݙا امام آہدے توں امیر ہیں، میں غریب ہاں۔ آواز آندی ہے، مولا کیوں ودے روندے ہو؟ سید آہدے میں وعدہ کیتا ہے، میں مدینہ چھوڑݨا ہے۔ آواز آندی ہے، مولا تساں امام ہو، میݙی جرات نہیں میں تہاݙے اڳوں ڳالھ دا انکار کراں۔ توں بتول دا پتر ہیں، اللہ دے ناں تے ݙسا، ویندا جو پئیں تیݙے نال کئیں کئیں ونڄݨا ہے؟ سید آہدے میں ونڄݨا ہے، میݙے بھراواں ونڄݨا ہے۔ جی بسم اللہ میں نوکر۔ آواز آندی ہے، کیڑھے بھرا ونڄݨے؟ میݙا امام آہدے میݙے غازی ونڄݨے۔ آواز آندی ہے، ضرور گھن ونڄو، غازی کوں نہ گھن ونڄو، تہاݙا ماݨ جو ہے۔ آواز آندی ہے، غازی نہیں ونڄݨا، میݙے علی اکبر ہی ونڄݨا ہے۔ آہدے مولا علی اکبر کوں ضرور گھن ونڄو، اگر اوندی ہک رات اچ کئی دفعہ منہ نہ ݙیکھو تہاکوں نندر نہیں آندی۔ میݙا امام آہدے صرف علی اکبر نہیں ونڄݨا، میݙے امیر قاسم ہی نال ونڄݨا ہے۔ آہدے مولا تہاݙے بھرا دی نشانی ہے، اونکوں نال گھن ونڄو۔ میݙا امام آہدے صرف قاسم نہیں ونڄݨا، علی اصغر ہی ونڄݨا ہے۔ جݙاں علی اصغر دا نام ہے، آہدے سمجھ نہیں آندی، 6 مہیناں دا تے سفر۔ میݙا امام آہدے جگر سنبھال، اصغر نہیں ونڄݨا، اوندی ماں ہی نال۔ آہدے کیڑھی مجبوری آئی، پردہ داراں کوں نال نیندے۔ جی بابا میں نوکر، لکھ واری آکھاں، اکھ چا کے میݙے ݙیکھ، میں تاں مکائی کھڑاں۔ آواز آندی ہے، کیڑھی مجبوری آئی، پردہ داراں کوں نال نیندے۔ میݙا امام آہدے صرف علی اصغر دی اماں نہیں ونڄݨا، علی اکبر دی اماں ہی نال ونڄݨا ہے۔ علی اکبر دی اماں صرف نال نہیں ونڄݨا، امیر قاسم دی ماں ہی نال ونڄݨا ہے۔ آواز آندی ہے، ٻیا؟ جی بسم اللہ میں نوکر۔ روندا روندا مٹی تے ٻہہ ڳئے۔ میݙا امام آہدے جگر سنبھال، میݙی خالی جھولی آلی بھیݨ ہی ونڄݨا ہے۔ اے وی جعفر طیار دی نونہہ ہے۔ جݙاں چھوٹی بھیݨ دا نام ہے، جناب عبداللہ مٹی تے ڈھٹھا ہے۔ میݙا امام نوکراں کوں آہدے ایکوں ٹیک ݙیو۔ نوکراں سہارا ݙتا ہے۔